الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلاة وسلام عليك يا سيدي يا رسول الله بحمدہ تعالی کافی دیر تو محفل ماشاءاللہ جاری و ساری ہے تسی بھی بڑے حوصلے نال بیٹھے ہو بڑی ہمت دے نال بیٹھے ہو نتے رات 12 بجے سیدھا کون جاگ دے یہ عاشق لوگ ہی نے جڑے حضور دا ذکر سن کے خوش ہوندے نے تسی وقار پہلی دفعہ تڑے اس علاقے دے اندر حاضری ہے میرے تو قبل خطیب ابن خطیب ابن خطیب جناب محمد عبد الرحمن کیلانی صاحب اور جناب خطیب ذیشان حضرت علامہ مولانا محمد احسان کیلانی صاحب اور حضور دے جننے بھی ثنا خان اپنی اپنی وقت دے نال اپنی اپنی حاضری لوا کے گئے نے دعائے کہ اللہ تعالیٰ دی ذات اونا دا پڑھنا تواڈا سننا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے علماء دا ادنا جا نوکر ہوندی حیثیت دے نال خادم ہوندی حیثیت دے نال چند گلاں تواڈے نال کرنیاں نے ایک دا میرے کریم آقا لجپال نبی صلی اللہ علیہ وسلم آپ دا ذکر اور عشاقان مصطفیٰ عقل تے عشق ایدہ ہمیشہ تو جوڑ پہندہ رہنا ہے تے پیا ہویا عقل کہندی ہے
کہ جدو حضور دا نا آوے سر جھکا لیا کر. عقل کہندی ہے کہ جدو حضور دا نا آوے سر جھکا لیا کر. عشق آندہ ہے جدو حضور دا نا آوے جھوم لیا کر. جدو سرکار دا نا آوے جھوم لیا کر. اسی طرح عشق تے عقل دا مقابلہ ہوندہ رہے. حصول برکت واسطے میں ایک یا دو شعر پڑھنے نے تاکہ ویکھن واسطے کہ تساں کنہ کو خطاب سننے. جو سامنے ہو مدینہ جو سامنے ہو مدینہ تو دیکھتا کیا ہے. جو سامنے ہو مدینہ تو دیکھتا کیا ہے. یہی ہے کعبے کا کعبہ تو سوچتا کیا ہے. جو سامنے ہو مدینہ جو سامنے ہو مدینہ تو دیکھتا کیا ہے. یہی ہے کعبے کا کعبہ تو سوچتا کیا ہے. جو سامنے ہو مدینہ. اے جیڑا میں شعر پڑھا لگا نا اے شعر جیڑا ہے نا یقین کرو یاد کر لو گے نا اے شعر یاد کر لو گے قبر بھی بہتر ہو جائے گی حشر بھی بہتر ہو جائے گی. اے میرے عقیدے کی ترجمانی بھی ہے میرا یقین بھی اور میرا ایمان بھی ہے. پیار نہ کہو سبحان اللہ. برود حشر کہے گا یہ خدا بندوں سے جو مصطفیٰ کو نہ مانے. ایدی میں تھوڑی وضاحت کر دیں محشر دا میدان لگا ہوئے گا 1,24,000 کم و پیش انبیاء کرام ہونگے انہاں دی امتاں بھی ہونگیاں میرے مصطفیٰ دی امت بھی ہوئے گی. 1,24,000 کم و پیش انبیاء کرام اور انہاں دی امتاں او نبی بھی 1,24,000 نبی ہونگے تو انہاں دی امتاں کنیاں ہونگیاں انہاں دیاں امتاں کنیاں ہونگیاں. تے سارا جڑا محشر دا میدان ہے نہ لگا ہوئے گا خلقت ہوئے گی دنیا ہوئے گی ایک رب ہوئے گا تے ایک رب دا محبوب ہوئے گا. ایک رب ہوئے گا تے رب دا محبوب ہوئے گا. رب اپنی مسند تے ہونگے تے رب دا محبوب مقام محمود تے ہونگے. رب اپنے تخت تے بیٹھا ہوئے گا تے او دا محبوب مقام محمود تے ہوئے گا. تے شاعر نے بڑے سونے رنگ وچ دسیا وے محبوب دی شان. شاعر کہندا ہے برود حشر کہے گا یہ خدا بندوں سے جو مصطفیٰ کو نہ مانے.
مصطفیٰ یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا جو مصطفیٰ کو نہ مانے وہ مانتا کیا ہے یہی ہے کعبے کا کعبہ تو سوچتا اگلا شعر سننا ہے تو گاجی کے کہو سبحان اللہ اگلا شعر ایدے نالوں بھی لطف اندوز ہے اگلا شعر ایدے نالوں بھی سونا ہے شاعر نے بڑے سونے رنگ میں چاکے شاعر کہندہ ہے فرشتوں نے مجھے فوراً وہیں پہ چھوڑ دیا فرشتوں نے مجھے فوراً وہیں پہ چھوڑ دیا جو میرے آقا نے پوچھا جو میرے آقا نے پوچھا کہ معاملہ کیا ہے جو میرے آقا نے پوچھا ہن ایک بندے نو فرشتیاں پھڑیا باؤں تے کھچ کے لئی جا رہے ہیں تے لے کے جا رہے جہنم والا لے کے جا رہے ہیں جہنم والا تے موڑ موڑ کے ویندہ ہے موڑ موڑ کے او بندہ ویندہ ہے فرشتے پوچھ دے نے موڑ موڑ کے ویندہ کی حضرت جی موڑ موڑ کے وینا کی ہیں او بندہ کہندہ ہے میں تے دنیا تے سندہ رہا ہاں جدوں کوئی نہیں نالا ہوئے گا لاگے میں محمد لاؤں گا جدوں کوئی نہیں نہ لاگے لان والا ہوئے گا میں محمد ہوں گا جدوں کوئی نہ سفارش کرنا والا ہوئے گا میں کروں گا میں تے وہ موڑ موڑ کے شافی محمد نو پیالہ بناواں میں تے اس محمد عربی نو لبنا و موڑ موڑ کے وینا وا کہ جن مصطفیٰ نے کل قیامت والے دن گناہ گاران دی شفاعت کرنی وہ شاعر کہندہ ہے اس رنگ دے اندر کہ جدو بندے نو پھڑ کے لے کے جاندے ہون گے نا جہنم وال تے شاعر نے آکھا فرشتوں نے مجھے فوراً وہیں پہ چھوڑ دیا فرشتوں نے مجھے فوراً وہیں پہ چھوڑ دیا جو میرے آقا نے پوچھا کہ معاملہ کیا ہے یہی ہے کعبے کا کعبہ تو سوچتا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم نور مجسم نبی محترم تاجدار عرب و عجم آمینہ دلال پیکر حسن و جمال احمد مصطفیٰ محمد مصطفیٰ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک اور مقدس برگاہ عالیہ دی اندر درود و سلام دا نظرانہ پیش کرنے تو بعد احباب انتہائی واجب الاحترام بانیان محفل جناب محمد ادریس صاحب، محمد زید صاحب، محمد جہانگیر صاحب، محمد شفیق صاحب اور دیگر مہمانان گرامی قدر محمد عباس صاحب جنہیں بھی دور و نزدیک کو چل کے آئے حضور دے غلام، اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے کہ انہاں دا آنا جانا رل کے بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔